This lovely song is brought to you by www.bhakti.net. કદરમને શમલાવરે જડાવરે મઠાવરે પશ્તને સ્ટુડન્ટોને મોદે મો ડેર ધ્રોન ઇસ્તોલોન સાઈબોન વર્ચર સે ચીફ ગેસ ફોર પાસ નોરે કે યકીનન પરિન ને ખબર ઇકડી ગરમી આલો ડર આવી હતા તો સ્ટેજ સહાયો છે ખાલી છે છે અલ્ફાસ છે એ છે ધાર ઉલસ જલમી પહપલ જલમી તો ફાર કવિ دهر اولس زلمی پخپل زلمی تو فخر کوي د چا پختون زلمی هما زلمی تو پونلی او د کام بچی مو چې زلمی شله وطن او رکشي سپیران استی د دلته چا زلمی تو پونلی مملا یقینا مو چنن د ټاپ سکول کی محفل ولید کیم مې د غوړ کې سپیرټ ولید کیم مې په دغړ کې شټل انټ ولید یقیناً پتہ علاقہ شو ان شاء اللہ دیر سپیری دیر گلون پیدو کیری واغ دے قوم وہ دے ملک نوم روشنا گئی لکمر سے پروگرام شام ہوئے لی دی دا جنن مشتر کی مخش کسون ویڑ کی نوز تی وڑی کی گلون نوز تی دا گلون دے پرین دے سبو دے مو دے مستقبل بھیڑ مستقبل نوز تا داد مو ڈاکٹرون نوستی داد مو انجنیرون نوستی داد مو بیوروکریٹس نوستی داد مو غار غار چتنون نوستی داد مو جرنلون نوستی داد مو انجنیرون نوستی ہو کچہری دی تخپل والے دین توجہ ہے تنن زپ کیلا سراوی ہے چہ دس کول تا دے دیے بچیوں نے تخپل والے دین دیر کام تا دا سر رولی دی دیتا کدای سیدا پتنوی خلی بچیوں نے تصبوں میں بستا ویر کو سکول تیر لڑی دازو کر سکے جی دازو کا دیتو دے بچی تربیت کے جی دازو کا دیتو دے بچی دے روح علاج کے جی مش جسمانی علاج در کئی خال کے تا دازو کا دیتو دے بچی دے روح علاج کے جی جسم سے کلا بیمور سی دیر روح علاج اسی خورو سے کلا بیمور سی دا دیر علاج دیر کو مشکلہ کے جی او دو دو دازو کا دیمو دان کا سون دا دی روحانی والے دین چکیم نوز پی دا دی روح تربیت کئی دازو کا دیتو دے بچی دے مستقبل خیال کئی یقیناً پدا اوزن دیر پا گلا سرانی اندرے والے دین تنن چی تو سے پلے بچیوں نے توجہ ویر کی ہے سکولے تیر لگی ہے پاتے پشتنے کئی ہے نن سبو دیر خروب حالات لگیا دی پرین ماویلی بھی دے پشتون پزمہ کا چکیم یہر بلے بھی پشتین چکیم دے تلیم نبی محروم کو تی کیم لرے سو تی کی میں ہر بیٹی استعمال آئی کی ان سس دیئے کئی یا کنان مشتو سے دیگے مقابلہ کئی دیگے حالات تا مشچے راس ہر انہیں ٹٹائی مشتو دیگے تا پٹھٹر بندے گر دریمی وہ دیگے مقابلہ وے کئی نن کچھے رہتے بچیوں نے تربیات دہے مسٹروں نے انہوں کو تو والدین دہے تا توجہ ویر نکڑلا وہ دہا سے پریش دہول سبو دیمو تکا تیرا ماشا ویر دریمی تکا تیرا تیارے ویر دریمی دادی تیرے تیارے ماشا لینا دی دادی تیرے تیارے شتیری دی دنے تا توجہ پچار دو دا فقط خلی توجہ ہوڑی لشکی میرا وی انشاءاللہ دین وی دا سے مخش آئندہ وی غاٹ غاٹ افسرون بیروکریٹ انجنیرون ویر دریمی میش بواق سے دا سے تربیتی نوی لکسر انگیزن آویستی و دے ابراہیم دیا کنان ننزب فخر سراوی ہیں چھ صفیولہ خان تیرے دوئے کسونے کیم تربیت کرا دا موادہ گا تکریر نگڑی پڑی سٹک سے ماں مقابلے گا دلی پکے پکے پسا تمام مقابلے گا دلی دی ایمو دیو تکا تربیت کیا نوشو اپس چیز بندے چاہ مو دے تکریر ندر شالا مو دے خلی یورین تکریر لیکا وزو اسٹیج تشکی دل سیخ میں آگا تکریر بات کو وہ دچے کیم تربیت کی کرا دا دا ایمو دے سبو دے پورا ستر گے روکڑی دی دا ایمو دے سبو ترونے روکڑی وہ دیکھنا بات مسجدوں نے تداوی ہیں چہ داویڑ کی میں توشتہ پلوس سلام دے خاٹے دیر گڑیے دی تو دے دگے چہ سکے سم تربیات یہ کہوے چہ تشہ ہونا جوڑا ویاز میں جوڑا وائی شکر وہ والے دین تے داوی ہیں چہ توسا توجہ ویر کی ہے وہ دیکھیں نا بات گرمی دیر آفی ہوتا دو تو در سعید سے ٹائم نشتا
حالانکہ مشر سٹیج ترتیب سی بیدا سے تری مینا چلیا میں سیک خانداؤلی نہیں ہویا میں سیک گڑاؤلی نہیں ہو بیا زدہ بخپل شرے سرا چشملا پسر تڑلے فلسفہ لری پختن شملا پسر تڑلے فلسفہ لری پختن درانا دی پختان درانا کسا لری پختن او دوا ہر بلاتا کہ ہر سومرا مخامخ سے خو بیا ور خطانا دے حوصلہ لری پختن وہ دیکھے نہ بدا مسجد سے چکی میں دے کمرے خبرہ اکرلا سیاسی اختلافات یا سیاسی پارٹی ہے یا سیاسا گوڑ سیدی زفلہ دے پی ٹی آئی کرکون ہونے ہون خان کو پیلا نہیں سپورٹر یہیں خالی الحمدللہ زکون پراستی ہوں کو پومو بندے جسے کے سم خدمات بھی منسٹر سے اپسرہ دیئے میٹنگ ہوڑی ہے طرف پریش ہے زو تمہیں چیزو یار پھر تو اس کا شپہ ہوڑی ہے کبھی دور ہو انشاءاللہ اسی سے میں پوچھو ہوڑی ہے منسٹر سے اپسرہ دیئے کمرے بندے پسکل بندے پسکل بندے اینی ٹائم انشاءاللہ بہت کرو سیم کرے ہو کرو سلام